ڳیا، ٹھیک ہی آ۔ اللہ دا شکر ہے۔ کوئی صحیح کر کے نپ چا تے پھاڑ پراں۔ 10 منٹاں وچ بھرنا۔ رکشے دے بھرے تو تھوڑے پیسے ݙیندے۔ ویورز، تمام دوستاں نوں مسٹر عاصم ایچ کے دا سلام۔ اڄ تہاݙا دوست ہک نواں ولاگ لے کے آ ڳیا۔ ولاگ شروع کرݨ توں پہلے سارے دوستاں دا بہت شکریہ ادا، ساری ٹیم کرینا جیڑھا ساݙا اتنا تعاون کر، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تے ولاگ شروع کرݨ توں پہلے سارے یوٹیوب چینل سبسکرائب کرو تے بیل آئیکن دا بٹن ضرور پریس کرو۔ تے اڄ دا ولاگ دا شروع کرینا، اڄ تہانوں وکھینا ہک ہور ماحول۔ آؤ جی۔ بھراؤ۔ یار، توں کھدرے ودیاں، کوئی دیہاڑی لاوݨا سی، کوئی کم ڳولیاں۔ یار، میں تاں آپ سویر دا شیڈے بٹوے چ کا شے نہیں رہ ڳئی ہے۔ خالی بٹوا، اے ݙو 300 روپے۔ تیری کے پوزیشن ہے؟ اللہ دیہاڑی ݙیسی انشاءاللہ۔ چودھری، تیری کے پوزیشن ہے؟ ادی یا ساݙے علی، اے علی کول گھدے نے۔ علی والے ہوا۔ یار، میں ݙیہدا پیاں ہک جا تے بندہ ݙیکھ لے لڳا، او اوکھے کھلے۔ میں تاں انہاں نوں آہداں بھائی پیسے ساݙے ݙیو تاں ریڑھا پھڑ۔ اے دیہاڑی چنڳی لڳ ویسی۔ ہاں، چنڳا۔ اے چلو۔ السلام علیکم رزاق بھائی۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ اور سݨا، طبیعت شبیعت ٹھیک ہی آ؟ اللہ دا شکر ہے۔ بیٹھو نا۔ مڈے اوکھے تھیندے کھلے ہو۔ بندے یار، ویٹ کوئی نہ۔ اچھا، توں کر نا، میری ڳالھ سݨ میرا بھرا۔ ہک توں ہے تے ہک چھوہر ہے۔ تساں نال جائز دا لیوا کر، اڄ ساݙے جیب وچ مال کوئی نہیں۔ تیں اساں ریڑھا 10 منٹ وچ بھر کے تیں اساں فارغ کر۔ ہاں۔ تو مال تھوڑا جیہا ݙیوݨا پوسی۔ بالکل۔ کتنا کوئی ݙیوݨا پوسی؟ میں توں انج کر بھائی، 1500 روپیہ تیری ذات بݨ۔ چار بندے ہاں تے 10 منٹ۔ 10 منٹ۔ 10 منٹ دا ریڑھا بھر ݙے۔ نکے نکے ٻال ہن یار، اڄ کوئی دیہاڑی لڳی کوئی نہیں۔ تے او اتھوں تن سڑک توں ݙٹھا تے اساں آکھیا وکن بھرا دی منت کرے۔ چلو بھرو بھائی، بھرو۔ پیسے ݙے بھائی۔ اے پیسے۔ چلو بھائی، شروع تھی۔ پورا کر لے، گل مان۔ ہاں بھائی۔ بھرو، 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 بھرو۔ علی، علی، سدھا، سدھا چا۔ لینڈ سدھا اوکا، توں ٹینشن نہ گھن۔ ہاں، اس ادھے کھول۔ چل، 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 چل۔ نمک کھنڈاؤ، نمک کھنڈاؤ۔ منٹ مار، منٹ مار۔ دیہاڑی، دیہاڑی، لڳ ڳئی دیہاڑی۔ موسم ہی چنڳا، اللہ کی دیہاڑی صحیح بݨ ڳئی۔ چل، چل، بارش آ ڳئی، چلو، بس۔ میرے کوں بھرݨ توں یار۔ چل، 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 تھوڑی ہور وچ پا۔ 10 منٹاں وچ بھرنا۔ رکشے دے بھرے تو تھوڑے پیسے ݙیندے۔ نہیں، نہیں، جلدی کر، ٹینشن نہ کر۔ اڄ اساں ٻہوں کھدرے ودے ہیں۔ سٹو، چل، سٹو، چل، بس، چل، چل، سٹو۔ بس کر، بس کر، بس کر۔ چل، سٹ، سٹ، سٹ۔ چلو، 10 منٹ ہے نہیں، 8 منٹ رہ ڳئے۔ ہتے آ، ہتے آ، ہتے آ نا یار، توں ساری ڈھیری تے چاہیے پئی۔ اورے آ، توں ݙیا۔ کوئی صحیح کر کے نپ چا تے پھاڑ پراں۔ پا جو بدل چڑھ ڳیا۔ چل، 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 پا، پا، پا۔ ݙیکھ ذرا، ڳالھ کیتی، 10 منٹ دی بھر کے ݙتا سا کہ نہ بھر کے ݙتا؟ 8 منٹ ہو ڳئے۔ 8 منٹ، 2 منٹ بچ ڳئے۔ ہاں، 500 تاں انعام ݙینا۔ واہ، واہ، بڑی مہربانی۔ بھائی، ان کا نمبر گھن کے ان کو اور لازمی ݙیسے۔ نمبر۔ 0301۔ ہاں۔ 6069639۔ اے سیو کر کے جتھے ہووے اساں انشاءاللہ ٹائم تے پہلے تاں بھر ݙیتا۔ بڑی مہربانی۔ ٹھیک ہے، مہربانی۔ یہ پھول اور تحفے آپ کے ساتھ جائیں گے۔ جی ویورز، اڄ تہانوں اے والا اساں ولاگ وکھایا، اساں ماشاءاللہ بڑی محنت کیتی ساریاں، تے اساں اڄ دیہاڑی کمائی کھلیاں۔ اللہ پاک خیر کریسی انشاءاللہ۔ تہانوں اگر ولاگ پسند آیا تاں تساں ݙسݨا کمنٹس کر کے۔ ہݨ اساں چاساں اجازت، کل انشاءاللہ تہاݙا دوست مسٹر عاصم ایچ کے ہک نواں ولاگ لے کے آسی۔ اپݨے پیارے وطن پاکستان واسطے دعا، پاکستان زندہ باد۔